تئی وشیں کندگ و ٹوکاں، اشکنا ساما پاودی گوشاں، سمل یوں تیرا مسکرا دینا۔ اے میرے محبوب، اب میں لوٹ کر نہیں آؤں گا۔ گدان پوڈکاسٹ ءِ چاروکاں مہرانی دروت سرباتاں، شرفمند ہر جاگہ و ہر کجا شمئے زندمان وش با۔ مرچی ما گپ کناں بلوچی میوزک ءِ سرا، بزاں بلوچی شعر و سوتانی سرا۔ مروچی مہمان ایں واجہ عارف بگٹی کہ آئی یک نوکیں پروجیکٹ پیداکیں شہ گدان چینل ءِ نیمگا کہ آ جمعہ بیگاہ شنگ بیتیں کہ آ مرید بلیدی ءِ گوشتگیں شعرے کہ آرا اردو اور بلوچی ءَ ہما دھن اور ہما رنگ ءَ بزاں یک نوکیں رنگے ءَ رجینتگے۔ آئی آؤکیں پروجیکٹ چیاں، سوشل میڈیا ءَ گلوکاراناں چے وڑا تاوان داتہ، آیا اے گانا ءِ حوالہ ءَ آئی مشکلات چی بوتگاں؟ بلوچستان ءِ تہا انی بازیں جنجال ہستیں کہ بازیں جاگہاں لوکیشن ءِ مسئلہ ایں، بازیں جاگہاں ڈرون ءِ استعمال کنگ ءِ مسئلہ ایں۔ حالتانی سبب ءَ چے آیاں اے پروجیکٹ ءِ دوران ءَ چے وڑیں جنجال دیستہ اور آئی مول و مراد چی آں اور آؤکیں پروجیکٹ کہ آ کنگا انت اش کہ بزاں بازیں شعراں مست توکلی ءِ کہ تنیسی گوشگ نہ بوتگاں، آیاناں چے وڑا کمپوز کنت و دنیا دیما کاریت ایں۔ بلے مرچی ما گیشتر گپ آئی جندے فن و ازم ءِ حوالہ کنیں اور بازیں گپ ہمے پروجیکٹ ءِ سرا کنیں کہ آئی انی گوشتہ کہ آرا عزیز ریحان ءَ اردو ءَ ہوں رجانک کرتہ اور ہما مست توکلی ءِ جندے شعر ایں، آئی ءَ را پدا ویڈیو پکچرائز کرتہ کہ آ زوتاں چہ زوت شنگ بیت ایں۔ بیائے دیوان ءَ دیما بریں۔ دروت و درہبات عارف جان، درستاں چہ ساری ما ترا گدان ٹی وی ءَ وش آتک کناں کہ تئی اولی چکر انت تو گدان آتکگ ئے۔ تئی چو یک نوکیں پروجیکٹے کہ نوں شما بندات کرتہ، خاص کر مست توکلی ءِ شعر اور سمو ءِ حوالہ ءَ۔ گیشتریں گپ ہمیشی سرا باں۔ کمو باز ما گشندہی بابت ءَ، تئی آرٹ ءِ بابت ءَ، تئی ازم ءِ بابت ءَ گپ کنیں۔ گڑا بندات ءَ درستاں ساری ما ترا اے منی جست اش انت کہ شما، اے جست ءَ ما ضرور کناں کہ شما گشندہی کدی شروع کو گلوکاری، اور آیا شما یک استادے کرا در برتا، سکتا، اور ہما استاد کئے ایں؟ جی شمس بھائی، تئی باز منت واراں کہ تو منا وتی پروگرام آرتا، مئی خوش قسمتی ایں کہ من ترا گو مرچی نشتیاں، اے نمت ٹاک کنگا ترا گو۔ تئی باز مہربانی۔ اصل اصل گانا ءِ میوزک ءِ شوق منا دیری ءَ جستا۔ بچپنا اسکول ءِ دور ءَ شمے نعتانی دور ءَ ما اسکول ءَ مئے بیتاں پڑھگ ءِ ٹائم ءَ نا۔ تو آئی ءَ بعد ما آہستہ آہستہ میوزک طرف آتکاں، وتی بلوچی ءِ۔ کل اش پیشا کسے ما گانا جتا جی بات ہے مستانی مشرت مشہوریں گانا ہے۔ تو تو اشکت بی جی بات ہے مستانی۔ جی، جی، ہو۔ پرانا گانا، 94 ءَ من جنگا۔ تو پی ٹی وی ءَ ہما ٹائم ءَ بولان ءَ، بولان تو نیا، پی ٹی وی ءَ ہما نیشنل ءَ چی کنتی۔ تو ہمائی ہما ہمے گانا جتگا۔ پدا گڑا بازیں فنکار ءَ دومی ءَ گوشتگا۔ آہستہ آہستہ سلسلہ چلانا با گڑا منا بس شوق بیتا، آئی ءَ رندا الحمدللہ قوم ءَ دوست کو، آئی ءَ رندا مئی البم ما باز کو، تقریباً 140 البم بش قریب مئی البم با۔ کیسٹانی دور ءَ ہما ٹائم ءَ کیسٹ کمپنی آنی ءَ، ناز پروڈکشن ءَ، دومی منی کمپنی تھا، جی براہوئی پروڈکشن کمپنی ءَ، بازیں منی کمپنی تھا کیسٹ دور ءَ۔ تو راج ءَ قوم ءَ کسے ما دوست کو، ما باز پروگرام باز کتا، محفل باز کتا، بابت دری ملک ءَ گوا گو۔ تو مست توکلی ءِ سر مئے کنگ ءِ مقصد ایش انت کہ باز پرانے پیسرا انگتاں یک چیزے بگوش کہ پدا مست توکلی پروجیکٹ ءِ حوالہ گپ کنیں کہ آیا تو پچے مئے کرا یک سلسلہ ایش انت کہ بازیں گشندہاں ساری ءَ گشندہ شروع کناں، پدا رہ میوزک سکھناں۔ شما باقاعدہ تو من اسکول ءِ زمانگ ءَ شوق بوتا، گڑا آیا تو یک استادے کرا یک تو شتا در برتا، باقاعدہ میوزک سکھتا، ہیل کرتا اور استاد کئے ایں اگاں تو در برتا؟ سر، ما اصل مسئلہ ایش کہ ما کہ گانا شروع کو، ما لوگ ءَ لکھیں تو سما مئے قبائلی علاقہ ءِ گانا گوشگ مارا سمجھو مئے واسطہ یک عذابے ہے نا۔ تو ما وتی مات ءَ کسے لکھے نہیں چو شروع کو گانا نا۔ تو ما یکے است، ما مہر اللہ یک سروزی است، مئے علاقہ ما ہمائی ءَ گوں چو وتی زمینانی سرا شو ہمودا، ہمودا نشتو ما یک گانا جتا، مئے جی بات ہے مستانی ہمودا مئے مشہور بیتا۔ تو آئی ءَ رندا سکھ پدا اتکو بیتا۔ پچے یاد کہ ما کیسٹ دور اتکاں 2000 ءَ، مطلب 2000 ءَ ما کائیں رندا پراپر ما سکھ شروع کتا۔ ما کہ کوئٹہ شفٹ بیت، چونکہ مئے ڈیرہ بگٹی ءَ کوئی منگے سکھ یا کوئی استاد مئے ریجن ءَ منگے نیست نا۔ تو ایدا ما کہ آتکاں، ایدا پدا ما گانا باقاعدہ پراپر سکھ شروع کتا۔ تو مئی استاد ادا کہ استاد ہمایوں بیتا، ادا کرسچن کمیونٹی تعلق تھی۔ ہمائی اچ من سکھتا، آئی رندا مئی کیسٹ سلسلہ، مئی ریکارڈنگز شروع بیتگا ہمے دورا۔ تو آئی بعد من کلاسیکل سنگیت، جیسے کہ شاستری سنگیت گوشنتی، انڈیا یا دری ملکاں، بنگلہ دیش ء درا ہما کہ ہرچی کہ کلاسیکل گوئی آیاں۔ تو آ منی استاد عطا اللہ پائندہ خان ہستے، ہما کہ صرف کلاسیکل ٹیپیکل راگاں گوشی۔ آ گانا مانا یا غزل گائکی نہ کاں۔ آ صرف راگ، راگ چی، ٹاٹ چی، ہمے حوالہ شما سکھدا، ما بھی اسٹوڈنٹ ہیں، دانی دی سکھگاں، لیکن ما ہمے کوشش کدا کہ ما وتی بلوچی گانا، وتی قوم، ظاہر ہے، ما چیزیں سکھاں تو ما قوم مار دیما پیش کناں نا۔ اگر کہ علم کہ مبی تو کوئی بھی شاید بھی مثال ہے، یا مردم اگر سکھ ہیں سنگیتا، یا مثال اسکول ہے نارمل تو بھی پڑھتا، ما بھی پڑھتا، تو یہ کہ ما ایف ایس سی تک کاؤں رند ما ڈیسائیڈ کروں، ما ڈاکٹر باں، ما انجینئر باں، یا مثال کے طور پر ما چی باں نا، ایف ایس سی رندا۔ تو میوزک یک ایجوکیشن ہے، ایشی سکھ مسٹ ہے۔ تو آئی رندا ایف ایس سی تک کا تو مطلب 8، 10 ٹاٹ کی سکھ ہے، آئی رندا تو ڈیسائیڈ کرنا کہ ما فوک گلوکارے باں، ما غزل گائکے باں، ما کلاسیکل راگاں گوشاں، ما ٹمریاں گوشاں، آ پدا پدی ٹوکے۔ پدا ما وتی استاد ءَ ہمیشہ، الحمدللہ سکھدا، استاد عطا اللہ شاہ ما باز شے سکھدا راگانی باروا۔ شما وت جتا جتائیں گانا گوشتگا، مطلب فوک ہوں گوشتہ، انچو کہ تو وت گوشگا کہ شاستری میوزک کے حوالے اور بلوچی بازیں مرید بلیدی گانا ہیں۔ ترا زیادہ تر کجام گانانی گوشگ جندارا دوست بی کہ تو وترا کجام جاگہ فکس سرپد بے؟ سر، من اصل ءَ، من جند ءَ کسے ءَ، ہمے چیں کہ میوزک جسٹ ایک ایجوکیشن ہے۔ مئے راج ءَ، مئے قوم ءَ، مئے فنکاراں بلوچستان ءَ، ما ہما بھی کلاں ہمے میسج دیگاں کہ میوزک ایک ایجوکیشن ہے۔ آئی ءَ رندا ما جیسے مطلب پیش عرض کدا کہ ما چیزے سکھاں تو ما فوک خدمت ءَ کناں وتی زبان ءَ۔ اگر من چیزے کہ کہے نا، من راگ حاضر کت نہ کناں، پچی کہ تو دری ملک ءَ اگر روئے، دری مردمے نندے، آ ترا ہمے نہ گندی کہ تو چی بولاں، تی نہ گندی، آ تئی سر گندی۔ کہ تو تھا راگ ءَ گوشگا ئے، راگ کوئی کسی قوم ءِ نہ۔ راگ یک مطلب جس کو ہر کس استعمال کتی، ایجوکیشن ہے نا، سکھے لوٹی۔ تو ما کوشش ہمے کناں کہ منا جند ءَ وتی کلچر، وتی پرانا گانا، جیسے کہ مئے چاکر اعظم دور ءَ شہ شروع ہاں، مست توکلی ہیں، مطلب مئے پرانا گانا ہما دور ءِ کمپوزیشن آنی تگن، مرشی روش تک ہما سدا بہار۔ منا وتی قوم، بلوچی زبان ہے، ہما کہ فوک ہے، منا جسٹ ہما دوست زیادہ۔ ما ہمشی سرا کار کناں۔ اچھا، یک ایش کہ بلوچی لیوا ہیں، یک چاپ ہیں، بلوچی چونا بندات شمودا شروع بوتا نا، شمئے نیمگا بازیں چیز ہمیں ہستاں۔ گڑا ایشاں شما گوں جدید نوکیں میوزک چے وڑا ملارینے؟ سر، نوکیں میوزک گند ہما دور کہ بیتا نا، ہما دورا مئے ہرچی کہ ہسٹری ہیں، تو بلوچ تاریخ ءَ گندئے، گلوکارانی ذریعہ آئے گئے، سنگیت کارانی ذریعہ آئے گئے، پچے کہ نی چاکر اعظم دورا تے ریکارڈنگ نیستا۔ یا سردار چاکر رند دورا یا مثال مست توکلی ءِ کہ شاعری بیتگاں، ہما سینہ بہ سینہ پیداگاں۔ میوزیشنز گلوکارانی تھرو ءَ کسے ءَ مارگو پیداگاں۔ مئے تاریخ تے گلوکارانی حساب ءَ پیداگاں۔ نواب اکبر خان بگٹی صاحب کسے مرید بلیدی چکر دوست کو۔ تا گند کہ نواب اکبر خان بگٹی ءَ کہ مرید بلیدی ءَ برسی منائینتا، ہما ٹائم ءَ وزیر اعلیٰ ءَ۔ تو آئی اکر دوست کو، آئی وجہ ایش کہ آئی ءَ مئے کسے ءَ پورا قدیم ءِ مئے ہسٹری، مطلب، مئے تاریخ آئی اندر امانت۔ گلوکارانی دیما، مطلب، سینہ بہ سینہ پیداگا نا۔ مثال گلوکارا مرید بلیدی استادا، مرید بلیدی آئی پشتا، آئی استادا، آئی اگر تو ایشی شاگردا مرشی روش تک ہما کنٹینیو ما سمجھو آئی شاگردانی اندر کاؤ نا۔ تو ما وتی کلچر اور پرانا گانانی واسطہ ما توجہ دیگا نی۔ می پروجیکٹ ہمیں حوالہ ہے کہ مست توکلی کھیا، مست توکلی ہما ہرچی گانا صرف سمول تئی وشے کندگو ٹوکا نہ، مست توکلی ہے، مست توکلی ہے، تقریباً کتاب ہے۔ پورا یک کتاب ہے، ما انشاءاللہ ہمشی دیم کاراں۔ پدا رند و لاشار ءِ قصہ، اے چاکر ءِ قصہ، یا مئے بلوچستان ءِ تمام ہرچی قصہ، ما ہمانی سرا کار کنگا کہ باقاعدہ یک جوائیں شکلے یا یک جوائیں الاپے ذریعہ یا جوائیں راگداری ءِ تہا ما ایشا دیما بیاروں۔ ہاں، ایشانی سر ما ترا ڈیٹیل ءَ جست کنیں کہ تی پروجیکٹ چی آں اور پرچہ تو ایشانی سر کار کنگا ہے اور پرچہ ایشانی تی مول مراد چی آں اور مخلوق ءَ ترا دوست چے وڑ بوگا ہیں، بلے ترا کجام گانا ءَ زیادہ مشہور کو، ہما جی بات مستانی ءَ یا دگہ کیا؟ سر، میں شروعات منا جی بات مستانی ءَ مشہور کو، پدا رندا میں، ما بلوچستان سر گانا گوشو شروع کو۔ تو پچک میں عشق و میں جنون میں ہمیں ودی قوم ودی راج بیتا نا کہ منا عزت دے گا، منا سپورٹ میں بلوچ راج کنگے نا۔ تو ما مثال کے طور پر میں ہرچی گانا بیتگا، میں بلوچستان سرا گانا بیتگا۔ جیسے بلوچستان برو باغ و بہاریں، بلوچستان بلوچانی ڈگارے، ای میں گانا ہے۔ شروع ہمیں گانا گوشتا۔ تو آئی ءَ بعد مئے سینئریں فنکاران بھی گوشتگاں، آئی ءَ رندا، مئی رندا پدا باز مردماں گوشتگاں۔ لیکن منا کسے مشہور ہے کہ ہمشی کو یا کہ نواب اکبر خان سرا ما یک گانا ہے گوشتگا ما ٹائما، شیر ہے شیر بلوچستان ہے، نام اس کا پیارا اکبر خان ہے۔ ہمیں گانا بھی ما نواب صاحب سرا گوشتگا۔ ہمیشہ منا مخلوق ءَ دوست داشتا، بازیں میں گانا گوشتگا پدا ما۔ تو لیکن ہمیں دوئیں گانا منا زیادہ قوم ءَ دوست کتا۔ پر رندا کنٹینیو میں کیسٹس دیات کگا، ہمیں کل ریکارڈڈ ہیں گانا ہے میں۔ اچھا، دگہ یک جستے ترا کناں پدا کانتی پروجیکٹ نیمگا۔ تو وتی ہما کجام گانا ہیں کہ آ گانا سرا تو وت زیادہ ایموشنل بوتگے یا جذباتی بوتگے یا بے؟ من یہ گانا ہستے ہیں، ہما سرا من زیادہ بیتگاں کہ شہید اکبر تیرا دشمن آج اور کل شرمندہ ہے، کل بھی بگٹی زندہ تھا، آج بھی بگٹی زندہ ہے۔ یہ گانا سر منا مرشی روش تک میں یہ گانا منا سک زیادہ دوست ہیں اور میں زندگی ہے کل اش مزہ ہے، منا کسی کے فیل بھی کہ گائکی ہے نا، تو منا اشی سرا جنون سمجھ حساب ہے بھی۔ یعنی دل تہا چہ گوشتہ اشرا گوں اندر ءَ چہ۔ جی، دل تہا چہ گوشتہ۔ اور ہر محفل تا مرشی تو گوشانی مخلوق ءَ بھی دوست ہے۔ منا جند ءَ زیادہ تر منا ہمے گانا مطلب، آج اور کل شرمندہ ہے، کل بھی بگٹی زندہ تھا، آج بھی بگٹی زندہ ہے۔ شہید اکبر تیرا دشمن آج اور کل شرمندہ ہے، کل بھی بگٹی زندہ تھا، آج بھی بگٹی زندہ ہے، کل بھی بگٹی زندہ تھا، آج بھی بگٹی زندہ ہے۔ اچھا، تئی آؤکیں پروجیکٹ کمیش کہ تو کرتا ہنو مست توکلی سرا یا اے دو جست ہم یک جا کنان اش۔ یکے ایش کہ تئی ہمے آؤکیں کوہنیں میوزکانا نوکیں رنگے تہ رجگ، یعنی کہ نوکیں دنیا جدید کنگ، آ نوکیں رنگے تہ آرگ، اے چے بدلی کاری اور وتی پروجیکٹ بابت کمو گپ کن کہ تو پرچا اے خیال کو، فکر کو کہ من اے کوہنیں گانا ہے کہ مرید بلیدی ہیں، اے گانا ہم پدا من نوک بزوراں بکناں، اے مست توکلی ہیں کہ انچو کہ آئینی تو نام گپتاں، ہمے بابت کمو گپ کن۔ جی سر، ما اصل میں یہ پروڈکشن ہے، نوخے ما کہ گانا کہ کنگا آیاں، جیسے نی مست توکلی ما کو شروعات ما اشی سٹارٹ کنا کہ ما ودی پرانا مرید بلیدی صاحب میں یک مزا یک لیجنڈ بھی تھا بلوچ قوم ہے، پورے بلوچستان آئی دوست داری۔ تو آئی وجہ ایشے کہ مرید بلیدی کہ ہستے ہرچی گانا کہ گوشتا تاریخ ہے آئی ترا بیان ہے۔ تو ما انشاءاللہ کوشش ہمیں کنا کہ مست توکلی ہرچی گانا ہستا ما ہمشاں دوبارہ راج نیاما قوم نیام کاراں۔ یک جدید میوزک یا گو یا جدید چے آ گو۔ تو ہمیں طریقہ کسے ہمیں نیکسٹ پلان ہمشے کہ میں چاکر اعظم ہے، رند و لاشار ہے، بلوچستان کل دومی ما کی تاریخی ہما شیاں، ہمشا ما دوبارہ ہمیں گانا کاراں۔ ارادہ ہمشے۔ ہما گوستگیں کہ ہر چیز کہ گوشگ بوتگیں شعری داستان رنگا، ہما تو شے جدید میوزک تے کاراں، رائٹ؟ جی، جی، ہما گوستگیں بھی جدید میوزک کاراں اور نوخیں کمپوزیشن بھی کناں۔ کہ ہما کہ ایشانی کہ شاعری ہمیں بک کتاب کل منا ویرا۔ تو ما ہما مست توکلی تے چند گانا کسیا مرید بلیدی صاحب گوشتگا نا وی دورا۔ باقی مست توکلی تے پورا بک کے۔ تو ما ہما ایتا نوخیں جدید گانا بنائنا، نوخیں کمپوزیشن کناں، ہمشن سر ہمیں کار چل لگے۔ ما کسیا مہلا پروڈکشن حوالہ شا اور تئی گدان ٹی وی حوالہ شا تئی بھی ما کسیا باز منت واراں کہ تمہارے کر سپورٹ کنگا ہے۔ انشاءاللہ ما نیکسٹ پجی ہواری پد کار بکنوں انشاءاللہ پروجیکٹ ہواری انشاءاللہ سر۔ ضرور ما کار کنیں ہور ہیں۔ گڑا ہمے گانا کہ تو انو کرتا تئی اولی گانا ہے کہ تو انی مست توکلی شعر زرتا، مست تو سمو حوالہ تے کنے ایک بندات ہے، بندات کہ تو کرتا، تو اے عارف وت چنچو مطمئن ہے اے گانا سرا؟ سر بالکل، ما تو بالکل سخت مطمئن آں کہ اے گانا ما بچپن ءَ چہ گوشگ ءَ آں۔ سمول تئی وشیں کندگ ءُ ٹوکاں۔ اے گانا ما بچپن ءَ چہ کسانی ءَ چہ گوشگ ءَ آں۔ نی ما چینج ایشی اندرا ہمے وجہ آڑتا کہ ما عزیز ریحان مئے دا بلوچ کسے شاعرے مئے باز بہترین ہے۔ تو ایشی ءَ سمو خیال اردو تہا کسے ایشی ءَ کہ لکھ دا تو منا سخت دوست بیتا۔ پدا ما ہمے سوچ دا مشتا یکے تو پرانا ہے مست جندہ شاعری میں ایشی کاراں۔ رند عزیز ریحان ہے، ما ہمے سمول تعریف ہیں۔ ٹوٹل گانا اندر تو اشکتا بھی تو پدا اشکو نہیں۔ تو آئی ٹوٹل سمول تعریف ہیں، ہما منا سخت پسند ہے۔ شروع اش پسند ہے، مرشی روچ تک کا ما بالکل 100% مطمئن ہے کہ باز الحمدللہ جوان بیتا مئے ریکارڈنگ ماشاءاللہ۔ اچھا، اے دو چیز ہیں، یک کہ گانا جند ما اشکتا باز وشیں، شوخیں، مطلب تو برزے سرانی سر، ہما سرانی سر کہ مرید بلیدی گوشتا، مرید بلیدی پر سر سک باز برزے سرانی سر گوشی۔ تو ہما سرانی سر ہوں گوشتا اور یک حدے تک مطلب تو گانا انصاف کرتا کہ ہما مرید بلیدی کہ گوشتا۔ مرید بلیدی گانے گوشگ ارزان نہیں۔ اصل مسئلہ ایش کہ ما اے گانا باقاعدہ راگداری تک کو، ٹھیک ہے نا؟ اے ہما راگ ایشی استعمال ہوئے، لیکن ما مرید بلیدی کہ واہ ہمانگا گوشتا، ما کوشش ہمیں کدا کہ ما مطلب سیم ہمے چیئے کنا۔ پچے کہ ظاہر ہے اشی تا کسے ما پرانا جیسے میں او طریقہ کار گانا ہے نا، چکر خوبصورت لگی نا، تو ما بالکل اشی چھیڑ چھاڑ کرنے کی کوشش نہ کو، ما سیم جسٹ یہ فل سمجھو کاپی کو مرید بلیدی صاحب۔ اچھا، یہ گانے شوٹنگ، ویڈیو ریکارڈنگ شمارا چنچو ٹائم لگے؟ شما باز کار کو اس طرح؟ جی ہاں سر، اشی تقریباً ما آڈیو سرا بھی تقریباً کوئی ہفتہ 10 روش آڈیو لگتا۔ پر اگر تو ما ویڈیو سرا بھی تقریباً 4-5 روش ما مسلسل اشی سرا کار کو۔ مارے دا مشکلات چی باز بھی، اب چک ڈرون استعمال کنگ نیلاں اور دومی شے کہ ما بس آؤٹ ڈور کنگ چاہیے مار۔ لیکن بس ما مجبوراً یک فارم ہاؤس یا گدائنے وغیرہ سیٹ اپ کو ما ایک نارملی انشاءاللہ نیکسٹ میں پلان ہمیش ہے کہ دیمی آؤکیں ٹائم ما مکرانا چیزیں شوٹ کنا، چیزیں ما نوشکیا رخشان رواں شوٹ کنا، چیزیں ما وتی علاقہ سائیڈ ہمودا بھی میں ارادہ ہیں کسیا مرواں چکر دیا مست کلی دربارہ ہمودا بھی رواں کوہلو بھی ارادہ ہستے کہ مزید آؤکیں گانانی شوٹ ما ہمود کنا۔ ہاں، یکی انو مثلاً چون حالتانی وجہ چہ ڈرون استعمال کنگ، لوکیشنانی درگیجگ، پد خاص کر شمئے ایریا، ڈیرہ بگٹیا اور کوئٹہ کہ مطلب درا واجکارانی دستاں، ہر چیز سر پابندی، عام گانا گوشگ نہ بی۔ گڑا شما کجا شما مشکلات چی چی بوتگ اتاں اے گانا ریکارڈنگ دوران، شوٹنگ ءَ؟ ایشی کا مار باز مشکلات بیتا، لیکن کلش مزن مشکلات ہمیں بیتا کہ ظاہر ہے مست سمل، مست توکلی ایک اگر ما شوٹ کرنگو تو ظاہر ہے ایشی ما اوپن کرنے نا، مطلب آؤٹ ڈور زیادہ شاٹ بیگ چاہیے تھا، ایشی مار کسیا بازیں چیزانی ضرورت کت، لیڑوانی ضرورت تھا، گھوڑانی ضرورت تھا، دومی چیزانی ضرورت تھا، ہما مار کو اویلیبل نہیں آ۔ ظاہر ہے ما دیہاتے اروں، کوئی ہمود ما شت نہ کنو۔ ما وہ سٹی تا کوشش کو کہ ما ایشیا کنو۔ فی الحال میں پہلا، اولی ہیں۔ انشاءاللہ نیکسٹ ما دیم رو کوشش کنو کہ ما ایشا دیما مزید جوان کنو انشاءاللہ بہتر بھی اگلے۔ انچو عارف جان تو گوشگ ءَ ات کہ ما آؤکیں پروجیکٹ منی چاکر خان رند و یا کہ ہما کوہنیں داستان کہ استاں اے بوتگ اتاں۔ انچوش کہ تو پیسرا نام گے کہ مارا ایش پروجیکٹ ءِ تہا مشکلات اے بوتگ کمو کہ مارا مطلب اشتر یا لیڑو یا اسپ ءِ ایشانی ضرورت بوتگ۔ تنی سیتگ بلوچی فلمانی تہا یا کہ بلوچی گانانی تہا اے چیز سک باز کم استعمال بوتگاں۔ گڑا آؤکیں پروجیکٹانی تہا اے ڈولیں چیزانی اگاں ضرورت بی، دو چیزیں، یکی شک مردم آرا یکی فیمیل آرٹسٹ کمی ہے، دومی لہتیں چہ ضرورت استیں کہ آیانی نیستاں۔ گڑا تئی پروجیکٹ وانچے نہ کہ آ تاریخی اعتبار حوالے سرا تر بگندے ضرورت بی اسپ سواری، اسپ ہے یا کہ بازیں اشتری ہے، گڑا ایشاں شما کجا چہ پورا کنے؟ سر، ایدا مار کسے ہمیں مشکلات باز آں، جیسے تو گوشتے نا کہ اشتر ضرورت آں یا مثالے لیڑواں یا دومی شے، اے مار ضرورت آں، لیکن ایدا مار کو چک آترا سما پیش مترا گوشت نا کہ ہمیں آؤٹ سائیڈ مطلب دری علاقہ ملا، دیہاتا ملا مار نا۔ تو دیہاتا میں مسئلہ مسائل چیز باز آں، حالات بھی صحیح نہیں آں۔ اور مردم ظاہر ہے the artist میں یکی تو فیمیل آرٹسٹ مار کو بلوچستان نے۔ واحد ما قوم مار کو فیمیل آرٹسٹ نیست نا۔ ہمیں یک دو ہمیں ہما بھی بیچارہ پیر بیتگا نا۔ ہما پیرے نا وہ بس مانی ما گزارا کرنا ہوں، میں دوست ہیں۔ بس ہما کو کم کار گر گا ہوں نا۔ ابھی انی جیسے کہ میں اے پروجیکٹر کار کو ماروخ غفور ہستے، جو ایکٹر ہے، بہترین ہے۔ اور اسے کوشش کو کہ یک نبھائیں تھی۔ بہرحال جوانی کو ایشی ہے۔ لیکن ایشی کہ مار کو مشکلات پدا بھی ہستا نا کہ ما ظاہر ہے نہیں آؤٹ ڈور یا کارے کنا یا کہ ما یک فارم ہاؤس اندر بازیں چیزاں مدد کو نہ کنا۔ مارے دا ہر چیز ضرورت بھی، مارو ڈریسنگ ہے ضرورت ہے، مارے دا ٹیڑانی کوہانی ضرورت ہے، مارے دا ریگستان ہے ضرورت ہے، مطلب ہر چیز ضرورت ہستے۔ حالانکہ بلوچستان الحمدللہ ہر چیز ہستے۔ لیکن ما وہ حالات وجہ جا، سیکورٹی وجہ، چیزانی وجہ جا، ما شت کر نہ کنا نا سر۔ تو مار مشکلات باز، سخت باز ہمیں معاملہ۔ اچھا، دگہ یک جستے بحیثیت گشندہ گلوکار، بلوچی زبان ءِ، بلوچی ثقافت ءِ زندگ دارگ ءِ ہاترا گلوکار یا گشندہ ءِ چے کردار باں؟ یا آئی کردار چنچو اہم ایں؟ سر، ہمیں کر کے گلوکار ءِ اہمیت ءِ وجہ اش کہ مئے تاریخ، مطلب پیشہ دے عرض کتا کہ مئے بلوچ قوم ءِ تاریخ کہ ہما کہ، مطلب تو رند و لاشار اژ دو پیشہ برو تو مست توکلی دور ءَ تک ٹائم ما لکاری تے نیستا۔ مطلب چند مردم تھا ہمیں گلوکارانی حسابا گو سینہ بسینہ یک گڑا ہما مئے قصہ پیدا۔ تو گلوکار مزائیں رول ایشی دا، گلوکار مزائیں کرد ایشی، کردار زبان ءِ تھا اور ثقافت کلچر حوالہ چا۔ یک زمانے یا جیسے میں جی۔ جیسے مئے پرانا گلوکار یک زہرو بگٹی بیتگا، مئے علاقہ مطلب ودی نہیں گوشا۔ جیسے مرید بلیدی ہیں یا تاج بلیدی ہیں یا بلیدی فیملی ہے، آئی پیشہ ہرچی گلوکار بیتگا۔ تو ہماہانی ہما شاعری حسابا یاد اتاں۔ سوت حسابا، فوک حوالہ شا، داستان، پورا داستان نڑسر حوالہ شا۔ نی نڑسر و ناڑی تو گندا نا، ایشاں کو ٹوٹل 1 گھنٹہ ترا وہ پورا قصہ بیان کنا، پورا سٹوری بیان کنا۔ تو مطلب مئے ہرچی کہ تاریخ تو گندے کہ ہما کل مئے فنکارانی ذریعہ پیدا گئے۔ انی سوشل میڈیا دور ہیں۔ شما ہما دوران گشندہی کرتگ، کیسٹ و ریلانی تہ بوتگ۔ کیسٹ و ریلانی زمانگا یک بزنسے اتکگ ات کہ آ پروڈکشن کہ کرتگ، مطلب آئی ءَ مالی صورت ہم فائدہ بوتگ۔ گڑا سوشل میڈیا ءَ چی بدلی آرتا؟ آیا مشکلات پیدا کرتا یا کار آسان کرتگاں؟ سر، سوشل میڈیا مار تو مزنیں نقصانی داتا۔ باقی ہم گوشت لگا۔ پچے کیسٹ دورا، ہما دورا کستے نا فنکار، کم و باز فنکار تھا کہ ہما پبلک گوشدار گئے، ہما فنکار تھا، ہما پرانا دورا۔ پچے کیسٹ ظاہر ہے کمپنی ہما ہر مردم کیسٹ ریلیز نہ کو کہ ہما مردم کم سے کم 10,000 یا 8,000 کیسٹ سیل بہ گئے۔ تو ہما مردم مارا لوٹائینتا نا۔ جیسے مئے شے مکران ءِ نور خان بزنجو صاحب بلائیں نامے ہے نا۔ جیسے استاد عارف بلوچ ہیں یا مثال انو کسے آپ کائیں تھی۔ بازیں فنکار ہیں، مئے علاقہ جیسے فنکار ہیں، کم میں مردم تھا۔ براہوئی زبان ہے، مئے بابل جان ہے، ٹھیک ہے نا، یہ پبلک ہے، میں یہ چیزیں طرح گوشاں۔ باقی ٹی وی اسکرین ہے تو پی ٹی وی بولان ءِ فنکار تو ہما تو باز ہما وہ کارا نیا نا کہ راجی فنکار اور راجی گلوکار ہما کہ عوام گوش دار ہما تو مئے چند مردم تھا نا۔ تو مار سخت نقصان بھی دار، چے کہ ہما ٹائم کمپنی ہمار مزائیں سپورٹ دات۔ نی سوشل میڈیا ہے، ہمکر فنکار زیادہ بھی مار بھی سمجھانے آگے کہ بھائی چی گلوکاری بے گے نا۔ تو جدید دور ہے، سر بے سرا، مشینانی ذریعہ تو سر سریلا کنے مردم دینی۔ تو منا تو سوشل میڈیا کسے منا اسی سرا بالکل چے نہ ہے سر۔ مرچاں چاہت فتح علی خانی زی وڑ مردم آتے ہیں سوشل میڈیا بڈا۔ گندن نی چاہت فتح علی ہیں، اور یہ باز ہیں نا، سندھ آئے کی ہستے ہیں، ہما بھی اچو وائرل ہے، اچو وائرل ہے، چوک مردم نا۔ دیکھے، تو اردو ہوں گانا گوشتا اور تو بلوچی ہوں گانا گوشتا۔ جی ہو سر، اردو، جی، جی، بالکل اردو ہم باز گوشتا، ما نیندے میں وقتے وقتے پروگرام بھی ہم چک مارا آج کل گانا کلاں چنا بازیا۔ مزائیں ٹائم بیتا، کوئی 10، 12 سال بیتا کسے ما، ظاہر ہے دی عوام میں کسے ما کوئی پروگرام رو کسے محفل پر فرمائش کا جی بلوچستان سرا گانا ہے جاں۔ تو بلوچستان مئے واحدیں، مئے بلوچ قوم واحدیں، مطلب دنیا اندر ایک قوم ہے کہ وہ عاشقی گانا گوش نداری۔ ٹھیک ہے نا؟ اے ما ہر کے محفل رو نندو کسے کشی بھائی بلوچستان سرا اے گانا جا بلوچستان سرا، تو ادا حالت بھی دومی نمونہ ہے تو صحیح ہے نا؟ تو جیسے سندھ ہے تو بروز سندھ ءِ گلوکار ءَ جب تک آئی کافی کلام ءَ اشکت نا سندھی، تو بالکل سندھی ءَ را سکون نہ ہے، عاشقی نہ اشکت، صوفیزم، مطلب صوفی گانا اشکت۔ تو مئے بلوچستان ءِ فنکاراں، بلوچستان ءِ عوام، بلوچستان ءِ پبلک، بلوچستان گانا اشکت۔ بلے نازینہ بلوچانا یا مطلب کوئی بھی گانا ءَ تو گوشت کنے، بلوچستان برو باغو بہارے، ہمیشہ کو خوش بند۔ ہمیں گانا کو ایشاں تو اشکنا تو سمجھ تو باز کو گڑا۔ مطلب یک زمانگے بوتگ کہ گشندہی عام طبقہ کنگ ءَ نیشتگ اتش نہ، مردم ءَ فیملی آں۔ تئی وت یک قبائلی ایریا ءَ چہ تعلق دارے۔ مطلب تئی چوناہا مرچی باندا و علم و شعور ہتا زانت ہتا آ زمانہ نہیں۔ بلے پدا بھی چونکہ شما یک تعلق یک قبائلی ایریا ءَ، گڑا تئی فیملی ءَ، تئی مردم ءَ، مطلب ترا گشندہی ءِ سرا تئی ترا چہ حد تک کمک کرتا یا ترا مکن کرتگش یا نہ؟ شروع ءَ سر منی والد صاحب ءَ بالکل منا لٹ داتا، بالکل کٹتا جدا کہ بھئی تو اے چے کارے شروع کتا۔ آئی ءَ رندا پدا کسے ما چیزے بلوچستان سرا گانا گوشتگا نا۔ تو ہما دورا نواب صاحب چکا مئے گانا گوشتگا، شعر ہے، شیر بلوچستان ہے، نام اس کا پیارا اکبر خان ہے۔ تو ہمیں گانا کہ میں گوشتا پدا منی فیملی مطلب کمو، مطلب منا تنگ نہ کتا آئی ءَ رندا۔ ایشی پیش ءَ منا باز تنگ کتا، منا کٹتا، براتاں جدا ذلیل کتا، منا باز پریشانی بیتگا۔ تو آئی ءَ رندا پدا گڑا ما، منا شاں کس ءَ ٹوک نہ لوگ لپا۔ پدا ظاہر ہے مئی مخلوق ءَ عزت داتا، بلوچ راج ءَ عزت داتا، بلوچ قوم عزت داتا۔ تو نی کس ءَ منا مئی سر فخر کنن، باقی شے کہ نی منا ٹوک کس نہ کن۔ او نی آخر تو وتی جاگہ گتا۔ تو گڈسر ءَ مئے چاروک اشکنوک ترا گندگ ءُ اشکنگ ءَ آیاں۔ تو وتی پروجیکٹ ءِ حوالے ءَ یا ازم ءِ بابت ءَ، فن ءِ حوالے ءَ چیزے گوشگ لوٹے؟ جی۔ جی، شمس بھائی، مئی ہمیں میسج ہے کہ بلوچ قوم ءَ را، بلوچ راج ءَ را، مئے ہمیں کسے چیں کہ وتی فنکاراں، وتی آرٹسٹاں، وتی فنون لطیفہ ہرچی کہ تعلق داراں، مئے چاہے بلوچستان ءِ تمام ہرچی کہ مئے مردم ہستاں، ہما سپورٹ کناں اور کسے ہما را عزت دیاں، آرا احترام دیاں، آنی ریسپیکٹ کناں۔ اچھا، دگہ یک جستے عارف جان کہ ایشی کہ مردم ہما گلوکار یا گشندہ کہ باز مشہور کہ باں، گڑا پدا آیاں بازیں کدی کدی انچیں لالچ دئیگ بی یا بازیں پیمانہ یا زر دئیگ بیتیں کہ بیا مئے اے پروجیکٹ بکن یا اے گانا بگوش، پدا آ ہمے سرپد بی کہ اے گانا ءِ گوشگ منی جندے فن ءَ گوں، منی ازم ءَ گوں انصاف نہ ایں۔ آیا ترا چوشیں پروجیکٹ چوشیں رستہ کہ تو آئرا ریجیکٹ کرتہ؟ جی ہو سر، مارا مئے روزگار ایں ادا، ما تو ڈیلی مئے معاملات مارا گوں باں ادا۔ خاص کر مئے بلوچستان ءَ میری و معتبری و سسٹم ایں۔ آ گوشی بھئی من ترا 2 لکھ دیاں، منی سرا گانا ءَ گوشاں، گوشی لکھ من ترا دیاں گانا ءَ گوشی، 10 لکھ من دیاں۔ وہدے کہ مردم من نہ گوشاں کسی سرا۔ تو منی عادت نہ ایں کہ تو ما کسے ءَ ہما بایدیں مئے سرا فرض ایں کہ ما وتی قوم، وتی کلچر، وتی پرانا شیاں، تاریخی چیزاں ہمشانی سرا کار کنوں، نہ کہ ادا ما مردمے سرا بیا گانا ءَ گوشوں، آئی ءَ پیسہ ءَ گروں۔ تو مئے واسطہ آسان ایں، ما اگر کسے ءَ گوشوں، آ تو مارا ہرچی گوشوں نی مارا پیسہ دا، لیکن ما بالکل نہ کناں ہمے چیزا۔ بالکل، من تو وتی سرا بالکل نہ کناں ہمیشہ۔ کہ کسی سرا من نہ گوشاں، نہ من جاگہ ءَ منی رواں۔ بس ما صرف ہما مردم، پیش ہما پروگرام بیت ہمے، ما شتوں، لیکن آج کل ما خاص کر اے حالاتانی حسابا تو بالکل ما نہ رواں ہچ پروگرام۔ ما وتی پروجیکٹ سرا کار کناں، وتی کلچر سرا، وتی ہمیشانی سرا ما کار کناں۔ جی، منتوار عارف بلوچ، تئی لک لک منت کہ تو آہتے مئے گدان دیوان ءَ، تو مارا عزت دا، شرف دا، اور امید کناں کہ مئے چاروک تئی آؤکیں گانا ءَ جلد ریلیز بی انشاءاللہ جمعہ روچا، گڑا گوشی داراں، پدا وتی کمنٹساں، وتی فیصلہ یا کہ وتی خیالاں گوشاں۔ لک لک منت شمئے۔ سلامتی سر، سلام۔